السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. رب اشرح لي صدری ویسر لي امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. الحمدللہ والصلاۃ والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ اجمعین. اما بعد. نشوف اليوم الفصل السادس دوال معالجة حرفيات. هذا كتاب هذا موجود في النت، أنا أنزلته في الإنترنت، أنتم أنزل من النت. هذا موجود. هذا أساليب برمجة باللغة C++. هذا موجود. هذا نشوف هذا من 161 رقم ورق. دوال معالجة حرفيات. حرفيات نحن نعلم أبجديات، رموز خاصة، 1 2 3 4 ألف باء تاء سا، كل حرف ما موجود في اللوح المفاتيح. ولكن ما فرق بين أبجديات وعدد؟ فرق هذا في أبجديات وحرفيات عمليات رياضية مثل جمع، طرح، ضرب، قسمة. هذا لا يمكن. لو هذا 130 لكن لا يمكن بين 130 وضرب الاثنين. هذا لا يمكن. لو هذا حرفيات تو لازم أول نحن تحويل من حرفي إلى عددي، بعدين هذا يمكن. في حرفيات كل شيء هذا حرف. لو هذا رقم، أرقام، لو هذا أبجديات، لو هذا رموز خاصة، أي شيء هذا حساب لا يمكن. لو نحن نحتاج حساب، عملية رياضية نحن نحتاج، أول نحن تحويل من حرفي إلى عددي، بعدين هذا يمكن. اليوم نشوف معالجة. دوال معالجة. ما دوال؟ ما دالة. تو دالة هذا برنامج فرعي من برنامج رئيسي. هذا ما فيش داخل برنامج رئيسي. دالة هذا برنامج فرعي خارج من برنامج رئيسي. عند دالة 5 نقاط. نقطة أولى، عند أي دالة واحد اسم موجود، واحد اسم ضروري لأي دالة. نقطة ثانية، لأي دالة قيمة مرجعية ضروري. هذا قيمة مرجعية، قيمة نهائية. لو ما فيش أي قيمة هذا void void. لو أي قيمة مثل عددي، قيمة مرجعية، هذا قيمة نهائية، يفسر هذا عددي تدوري هذا int. لو قيمة مرجعية حرفي تدوري هذا char. لو هذا قيمة مرجعية مؤشر تدوري هذا قيمة نوع البيانات تدوري هذا مؤشر. هذا ضروري. نقطة ثانية. نقطة أولى شنو؟ اسم الدالة. نقطة ثانية ما نوع البيانات للقيمة المرجعية. نقطة ثالثة معاملات في قوسين، معاملات. احتمال موجود، احتمال لا ما فيش موجود. نقطة رابعة تعريف دالة. بدون أي تعريف دالة كيف تنفيذ؟ تعريف دالة. اور نقطة خامس تنفيذ دالة. كل شيء هذا نحن اليوم اور الآن نشوف معالجة دالة. هذا موجود في مكتبة. نحن لن نكتب تعريف، نحن فقط نستعمل هذا دالة. تعريف دالة نحن لن نكتب، فقط سوف نستعمل. هذا كل هذا دالة. هذا كيف هذا دالة؟ is digit ISDIGIT is digit. هذا دالة. هذا X هذا معامل هو يعطي قيمة مرجعية. لكن هذا دالة نحن لم نكتب تعريف، هذا فقط سوف نستعمل في برنامج. اور هذا ما فيش جزء برنامج رئيسي، هذا خارج من برنامج رئيسي. تو ما معنى هذا؟ هل X رقم من 0 إلى 9 هذا يمكن لو هذا عددي. لو هذا ABCD فهو سوف يأتي لا، هذا ما فيش هذا عدد. إذ ألفا هذا السؤال. هذا هل X حرف أبجدي فهو سوف يأتي 0 أو 1. سوا is lower. لو هذا أبجديات ABCDEF هذا صغير فهو سوف يأتي 0 أو 1. 0 معنى لا، X Y 1 معنى واحد معنى نعم، هذا حرف صغير. سوا حرف كبير.
هذا واحد برنامج هنا، هذا واحد برنامج CH2 CH1 CH2 اثنين، هذا متغير كاركتر انتر 2 كاركتر please CH1 CH2 according to is digit function. أولا نجرب هذا رقم عددي، لو هذا رقم عددي answer is A is not A، لو هذا ألفا هو A هذا سوف يأتي نعم A، إلا هو سوف يأتي إلا، هذا ما فيش A. هو سوف يأتي زي هذا، और هو سوف يأتي هذا digit. شوف هنا نتيجة هنا انت 2 characters 5 and هو يدخل هنا 5 and، تو 5 هذا digit और and هذا is not a digit، هو سوف يأتي نتيجة. تو هو is digit، هو في answer هو يأتي هذا شنو هو يأتي نام और لا، هو سوف يأتي نام और لا. تو 5 is a digit، هو سوف يأتي لو هذا digit، لو هذا ما فيش عددي هو سوف يأتي لا هذا ما فيش digit. حتى هنا نحن نشوف هذا نحن التهويل من حرف صغير according to lower indel character CH character to lower، أدخل هنا في حرف كبير أي حرف مثل A، وبعدين C result to lower، لو هذا هنا حرف صغير هو سوف تهويل في حرف كبير، لو هذا في حرف كبير هو سوف يأتي في حرف صغير. هنا هذا نتيجة، تو to lower إلى صغير هو بدل، سواء to upper هو تهويل في حرف كبير. فأنتم جرب هذا البرنامج، هذا برنامج صغير. الآن نشوفه من هنا strlen هو يحتاج واحد معامل، لو هذا حرفي और عددي أي شيء، لكن هذا كله هذا حرفي الآن. لو هنا موجود حتى مع فراغ هو يعدد كم هذا عدد كم حرف، وبعدين هو يأتي هذا كم طول. كيف هذا تنسيق strlen وبعدين string 1 هنا هذا داخل هذا. هذا strn هذا خليه هذا. شوف strcat هو يفترض في str3 इसमें अव्वल मौजूद इफ्तरद इसमें अव्वल मौजूद है ना, इसमें तानी मौजूद है ना, इसमें तालित मौजूद. तो लौ नह नक्तब ज़्यादा तो माँ मौजूद फिर str3 इसमें अव्वल माँ मौजूद है ना, फिर इसमें तालित है ना मौजूद str3 माँ मौजूद फिर str1 اسم أول. في اسم أول الآن هو سوف يكتب بعد نهاية اسم ثالث. يفترض محمد أحمد رمضان، هنا رمضان يفترض هنا محمد، الآن هنا بعد نهاية محمد هو سوف يكتب رمضان هنا. شوفوا هنا strcat string 1 هذا nice to، string 2 هذا meet you، strcat str1 str2 str1 هذا nice to، अब बाद nice to هو يكتب meet you هذا موجود. तो هو يكتب نهاية بالنهاية. str copy هو ينسخ ما هنا موجود هو سوف يكتب هنا. तो str copy هو يمسح أول أي شيء هنا موجود، يفترض هنا موجود هذا كلية العلوم، هنا كلية هنا علوم موجود. تو الآن هو يمسح أول كلية وبعدين هو يكتب هنا علوم، تو بعد هذا تنفيذ هنا علوم هنا علوم. लेकिन strcat لا strcat
هو لن يمسى مصدر، هذا مصدر، هذا مصدر، هذا هدف، هذا هدف. هذا اشتيار كات هو لن يمسى من هدف، هو الصفة يكتب بعد ما موجود في صفة هدف. هو صفة هنا أول يمسى، تو لو هنا كلية هنا علوم، تقول هو يمسى هنا كلية، وبعدين هو يكتب هنا علوم، تو بعد تنفيذ حتى هنا علوم، حتى هنا علوم. شوفها هنا str copy. str copy هو شوية هنا معاملات شوية هنا مختلف ہوتا. شوف هنا str copy ba، تو ما في b، ما في b، افترض في get string of a good luck all of you. افترض حتى هنا في a good luck of you، هنا هنا من قبل هذا في B، هذا فاضي معناه ما في شيء وشيء. تو في A ما هذا موجود، في A افترض هذا موجود good luck all of you، good luck all of you، افترض هذا هو يدخل هنا. تو بعد هذا تنفيذ ما موجود في A حتى في B الآن good luck all of you حتى هنا موجود. تو str copy أول هو يمسى من هدف، وبعدين هو يكتب من هدف. هذا طريقة هذا. str compare هذا للمقارنة من ABCD كله اور واحد اثنين ثلاثة في قيمة S کی، هو يقرر، هو يقارن من أكبر من أصغر، هو سوف يأتي نتيجة. لو هذا هو يأتي نتيجة صفر من كلاهما يساوي، لو هو يأتي في موجب يعني هذا أكبر، لو هو يأتي في سالب يعني هذا أكبر، هذا أصغر، هذا من. أنتم جرب هذا في برنامج. وهذا بعد دالة حرفية، هذا نحن لا نكتب تعريفه فقط نستعمل. هذا شوية دالة شوفوا هذا هو تحويل. لو هذا في حرفي اور هذا كله هذا فلوت كله، لكن هذا حرفي مثل 50.3، اور نحن ندخل هذا في صف حرفي، لأن هذا حرفي لكن نحن نحتاج أول تحويل. لو نحن نريد أي حسابية أو أي عملية حسابية نحتاج قبل التحويل ASCII to float، تحويل سلسلة حرفية إلى عدد حقيقي، تحويل سلسلة حرفية إلى عدد صحيح هو صفر. هذا عدد طويل، هذا عدد طويل. تو هذا ثلاثة هذا مهم، هذا ثلاثة أنتم تذكر ASCII to float، ASCII to integer، ASCII to long، هذا ضروري. هنا هو يأتي هذا المثال، أنتم جرب هذا المثال. أنتم جرب هذا. والتمارين لأننا نشوفها دوال
من مبرمج، هذا دوال من مبرمج، قبل هذا دوال من مكتبة. تو ما هذا التعريف دالة هو كتب هنا تعريف، نشوف هذا تعريف دالة. تو في تعريف دالة شنو هذا برنامج فرعي خارج من برنامج رئيسي. نقطة أول. نقطة ثانية عند أي دالة واحد اسم يوجد. نقطة ثالث هذا واحد قيمة مرجعي، القيمة مرجعي نوع البيانات ضروري هذا. نقطة ثالث معاملات في دالة قوسين بين قوسين موجود، احتمال يوجد احتمال لا يوجد. بعدين هذا تعريف دالة ضروري هذا. وبعدين هذا تنفيذ دالة، هذا كله هذا تعريف دالة. أنتم يقرأ هذا في اللغة العربية في اللغة العربية نشوف هذا. هنا هو كتب فيه، هو كتب حتى في اللغة الإنجليش. type returned كيف نوع البيانات للقيمة المرجعية، قيمة مرجعية. شوف هنا اسم الدالة، معاملات، تعريف الدالة، بعدين تنفيذ الدالة، نداء دالة دوري هذا كل شيء. void function معنى ما فيش قيمة مرجعية. لو زي هذا void message هذا شنو اسم الدالة. void هنا معنى ما فيش أي معامل، هذا مش ضروري. اكتب او لا تكتب هذا مش ضروري. اور هذا قيمة مرجعية يعني ما فيش قيمة مرجعية. اور هذا message هذا تنفيذ الدالة، هذا نداء دالة، هذا ضروري. شوف هنا هذا void message. هذا هنا void message، هذا فاصلة منقوطة هنا. هذا شنو هذا إعلان دالة، هذا function prototype، هذا إعلان دالة. نقطة أولى. نقطة ثانية اسم الدالة message. نقطة ثالثة ما فيش هنا معامل، احتمال معامل يوجد احتمال لا يوجد. لو لا يوجد هنا void هو كتبه. هذا هنا كتابة ما فيش ضروري لكن هو كتبه. هنا void معنى ما فيش قيمة مرجعية، هذا ضروري. هذا لو لا يوجد قيمة مرجعية تو اكتب هنا void. بعدين هذا تعريف الدالة. بعدين هذا تعريف دالة، هذا سطر آخر void message see out hi my friend welcome to computer center. तो this is تعريف الدالة. तो هنا और بعدين هنا هذا نداء دالة. هنا شوف هنا نداء دالة، هذا كل شيء هنا موجود. اسم الدالة، قيمة مرجعية للدالة يعني ما فيش لنا أي قيمة، معامل لأن ما فيش، 3 4 هذا نداء دالة، 5 هذا تعريف دالة. لأنه رانا الآن قبل مكتوبة دالة من مبرمج. شوف الآن ليش نحن نستعمل دالة؟ مهم هذا السؤال. لماذا نحن نستعمل دالة؟ لو نحن نحتاج كل شيء في برنامج رئيسي بعدين طويل جدا. لو نحن نبي أي خطأ شوف هذا تو बहुत خطأ مشكل هذا في برنامج طويل. تو نحن نكتب برنامج صغير مثل دالة بعدين نحن نكتب نداء دالة في داخل برنامج رئيسي. تو بسبب الدالة سهل बहुत خطأ سهل هذا. تشوف هنا هذا واحد دالة، هذا ريكتانجل، ما هذا ريكتانجل اسم الدالة، ما هذا void هذا قيمة مرجعية يعني ما فيش قيمة مرجعية. بعدين هذا void يعني ما فيش معامل، هذا إعلان دالة، هذا function prototype، هذا إعلان دالة. بعدين في دالة رئيسية مين هذا شنو هذا دالة رئيسية، هذا ريكتانجل للتنفيذ دالة return 0. هنا واحد قوسين ناقص، هذا بداية، هذا نهاية هو نسير. هنا أكتب هنا قوس نهاية للدالة الرئيسية. حتى الدالة الرئيسية شوف هذا دالة، هذا هنا اسم الدالة، هنا معامل، هذا تعريف دالة. هنا أكتب هنا نهاية دالة رئيسية قوس.
وحتى هنا قيمة مرجعية يوجد لكن نحن لا نستعمل. الآن هذا تعريف دالة وايد ريكتانجل لوتا فلوت ال دبليو اثنين هذا متغير ال دبليو هذا لوكال فاريبل ال دبليو هو يقول لوكال. ليش لوكال؟ هذا محلي يعني في دالة نفسها. هذا لا يمكن نحن نستعمل هذا في دالة رئيسية، لا هذا ممنوع. تو بس هذا هو يقول هذا لوكال يعني محلي. انتر لينث اینڈ ود ادخل طول اور عرض لمستطيل ریکٹینگل میں مستطیل. سی ان ال دبليو اقرا ال و دبليو. بعدين فلوت اريا هذا مساحة، اريا هذا متغير. بعدين اضرب ال بدبليو بعدين يعطي نتيجة، هذا نتيجة في اريا. بعدين هذا نتيجة هذا في اريا دي اريا اوف ريكتانجل بلس 10. تو هذا سهل. هذا لو أي خطأ في الدالة ريكتانجل لأنه نبت هنا فقط، لا أننا نبت في برنامج رئيسي. برنامج رئيسي لو هذا طويل هذا مشكل، لو برنامج صغير ما فيش مشكلة. لكن الآن نحن نفهم برنامج طويل. لو نحن نحتاج ندخل قيمة في دالة تو هذا طريقة اثنين. كيف؟ طريقة أول تمرير بالقيمة passing by value، نحن ندخل طول قيمة، اور تمرير بالعنوان address passing by address. هذا هنا اثنين دالة هنا. شوفوا دالة أولى nothing لا أي شيء، هذا معنى في اللغة الإنجليش. هنا ما فيش معامل، ما فيش أي قيمة مرجعية، ما فيش هذا هنا داخل وخارج أي، فقط هذا للرسالة. وبعدين دالة ثاني هذا larger يعني أكبر. فلوت اثنين معاملين. هذا معاملين، هذا نوع البيانات للمعاملين. شنو هذا فلوت نوع البيانات للمعاملين كلاهما إعلان دالة. بعدين هذا فلوت شنو هذا قيمة مرجعية للدالة larger قيمة مرجعية. بعدين من هنا num 1 num 2 num 3 num 4 هو يدخل هذا. بعدين هو شوفه هنا في برنامج، وبعدين هو float temp 2 larger هو يدخل من هنا num 3 num 4. num 3 num 4 الآن num 3 num 4 الآن هذا هنا يدخل هو هنا الآن هو يجي larger float x float y float x float y. الآن if x أكبر من y return x إلا return y إلا return y है. और بعدين هو يأتي هنا نتيجة هنا في temp 2. temp 2 the larger of the second number ACCOND هو كتب هنا خطأ AOND 2 numbers हो सकते हैं. هذا دالة هنا اثنين، واحد دالة بدون أي رسالة بدون أي معامل بدون أي قيمة داخل وخارج قيمة محل. اور ثاني دالة هذا larger هو قيمة مرجعية اثنين معامل. تو معامل كيف نحن نكتب؟ تو فلوت بعدين هذا x نحن نكتب x هذا معامل أول y هذا معامل ثاني. بعدين هو هنا نحن نفل من أكبر من أصغر. بعدين نرجع من هنا أنتم جرب هذا برنامج. تو هذا تمرير بالقيمة x y هذا تمرير بالقيمة، هذا ما فيش بالعنوان. ग्लोबल वेरिएबल متغيرات عامة هذا لو هذا قبل دالة رئيسية تو هذا قراءة وكتابة والتعديل للقيمة متغير يمكن من دالة رئيسية من دالة مبرمجة من أي مكان. هذا يمكن لو هذا متغيرات عامة. هذا مهم هذا global variable. اور هذا إعلان هنا قبل دالة رئيسية مثل هنا integer outer outer تو هذا global variable، هذا external variable اور متغير عام. هذا احتمال هنا يمكن
هذا قيمة تعديل حتى هنا يمكن قيمة تعديل. شوف حتى هنا يمكن. تو هذا متغير عام. لو تبي أحصل من أي دالة، من دالة رئيسية، من دالة محلي، من أي دالة، تو متغير عام مطلوب ہے. اسٹیٹک ویریبل متغیرات ساکنہ میں نے کہ لو هذا قبل متغیر اسٹیٹک کلمہ یوجد ہے تو قیمہ هذا موجود ہے، قیمہ مفيش صفر بعد نهاية دالة. لو هذا مفيش اسٹیٹک تو أي قیمہ في أي متغیر بعد نهاية تعریف دالة بعد نداء دالة قیمہ صفر، هذا قیمہ لا توجد. لیکن لو هذا اسٹیٹک تو قیمہ موجود. مثل هنا شوفوا use static function for integer I يساوي واحد، I أصغر من 10، I plus plus. see out I ضرب I. use static function هنا static integer counter يساوي صفر، تو کاؤنٹر الان زائد تو الان صفر تو هو سوف يأتي واحد اور ریٹرن واحد ضرب واحد تو هو سوف يأتي هنا واحد، تو هو سوف يكتب هنا واحد. بعدين هذا 10 مرات، بعدين هو الان I واحد، الان I اثنين، بعدين هو زيد هذا I اثنين، لیکن I الان 10 لازم هذا الان هذا I اثنين أصغر من 10، الان هذا يتكرر، الان هذا تنفيذ. تو الان ما فيش الان كاونتر صفر، الان كاونتر واحد، هذا تو واحد زائد واحد اثنين. شوفوا هنا هذا static، هنا كلمة static، هذا كلمة هنا static، هذا الان هذا ساكن، هذا قيمة. الان هذا واحد من قبل، لا هذا صفر، الان واحد من قبل، لا الان هذا واحد زائد واحد اثنين ضرب اثنين 4، تو 4 الان هو يأتي هنا. بعدين هذا زائد واحد 3، الان هنا هذا 3. لا تفهم هذا مش مشوش، هذا انتجر أي، هذا محلي، هذا محلي حتى هذا كاونتر، لكن هذا مختلف، هذا محلي، هذا في دالة رئيسي. الان هنا كاونتر قبل 2، الان هذا زائد 2 3، الان هو يأتي 3 ضرب 3 هو سوف يأتي هنا 9. تو هذا ساكن، هذا قيمة، هذا كلمة مهم، هذا global variable static variable. أنتم جرب هذا. default parameters माना الأدلة سابقة تعريف. سابقة تعريف माने कि في دالة معامل float a يساوي 4.5 integer m يساوي 25. افترض لن ندخل أي قيمة فهو سوف يقرأ 4.5. افترض لا ندخل أي قيمة فهو سوف يدخل m يساوي 25. لو أننا ندخل 30 هو سوف يقرأ 30، هو لن يقرأ 25. لو أننا ندخل هنا 3.2 هو سوف يقرأ 4.2، هو لن يقرأ 4.5. هذا الفرق. وهذا نحن نقول هذا سابقة تعريف، الأدلة سابقة تعريف. نقول هو يعطي هنا مثال integer box volume. شنو هذا box volume؟ اسمه الدالة integer. هذا ما integer، هذا قيمة مرجعية، قيمة نوع البيانات للقيمة مرجعية. اور integer هذا نوع البيانات المتغير x يساوي واحد، integer y يساوي واحد، integer z يساوي واحد. لأي متغير هنا نوع البيانات مختلف، هذا نوع البيانات ضروري هذا منفصل كله هذا integer، لكن ضروري كل متغير اعلان مختلف. integer ما فيش زي هذا هنا integer i يساوي w يساوي 5 h يساوي 2، لا ما فيش زي هذا. هنا كله نوع البيانات لكل معامل مختلف ضروري هذا.
تو ایک سے صاحب واحد لو لن ندخل أي قيمة هو يقرأ واحد لو لن ندخل أي قيمة لواحد هو سوف يقرأ واحد. فهذا نقول هذا أدلة سابقة تعريف. فنکشن اوور لوڈنگ زیادہ تحمیل مانا کہ نفس اسم الدالہ سوف نكتب لیکن معامل هذا مختلف ثلاثة شيء مختلف هذا اسم الدالة لاثنين ثلاثة أربعة دوال نفس ولكن معامل مختلف نوع بيانات للمعامل مختلف عدد معامل مختلف ہے اور ترتیب لمعامل هذا مختلف ہے. شوف هنا كلاهما دالة اسكوائر حتى هذا اسكوائر مربع حتى هذا اسكوائر مربع ولكن هذا هنا واحد معامل هذا نفس ولكن هذا انتيجر عددي هذا دبل هذا بعد فاصلة هو يأتي 12 أرقام تو هو هذا فرق احتمال هذا 12 اور 16 أرقام هو سوف يأتي هذا فرق هنا. تو نحن نقول هذا زيادة تحميل لزيادة تحميل أنا أعطيت واحد برنامج هنا لزيادة تحميل أنا أعطيت هنا واحد برنامج هذا برنامج كل دالة هنا شوف هنا add ولكن أنواع المعاملين نوع بيانات للمعاملين فرق هنا انتيجر هنا فلوت هنا اثنين لكن هنا انتيجر حتى هنا اثنين لكن هنا الترتيب فرق في ترتيب هنا انتيجر بعدين فلوت هنا فلوت بعدين انتيجر لو هذا انتيجر وحتى هذا انتيجر هذا لا يمكن زيادة تحميل. ثلاثة شيء ضروري هذا فرق عدد معامل احتمال هنا واحد هنا اثنين نوع بيانات للمعامل هذا انتيجر هذا فلوت هذا انتيجر الثلاثة هذا ما فرق هذا احتمال هنا في ترتيب هذا مثل هذا انتيجر فلوت هذا فلوت انتيجر ثاني هذا في فرق في نوع البيانات هنا انتيجر هنا فلوت كده هنا نشوفها هذا في محاضرة أولى أنتم نشوفها في محاضرة أولى هذا ليكتشر اور حتى هذا لأنه نشوف هذا صفة حرفية وهو string length هو صفة يأتي هذا كم طول هو صفة يأتي أنتم شوفوا هذا نشوف هذا في محاضرة أولى تقريبا إن شاء الله أنتم شوفوا أنتم جاوبوا. هو التحويل من اللور إلى upper هو سوف يأتي في upper case أنتم جرب هذا. هو النسخة هو سوف يأتي النسخة هو ينسخ هذا على مصدر هذا حذف str copy هذا دالة من مكتبة تو ما هنا موجود هو سوف يدخل هنا يفترض هنا موجود هذا فادي هنا موجود هذا محمد تو هو سوف يكتب هنا محمد يفترض هنا محمد और هنا هذا أحمد تو هو يمسح أحمد بعدين هو يكتب هنا محمد تو بعد تنفيذ هذا في كله نفس قيمة محمد هذا أنتم جربوا هذا تمرين لكم. هذا للمقارنة من أكبر من أصغر ونشوفها قبل شوية هذا النتيجة هذا من أكبر أنتم شوفوا هذا لو هذا كلاهما يساوي يفترض هنا محمد وسوف يأتي صفر equal يفترض هذا هنا محمد और هنا أحمد تو هو شوف من أكبر في أبجديات إم هذا أكبر تو هو سوف يأتي هذا not equal لا يساوي.
لهذا تجريب هذا palindrome تحقق متناظرة مثل ریس کار میڈم مثل معنی کہ حرف اول و حرف آخر نفس حرف ثانی و حرف اثنين من آخر هذا نفس يعني من بداية إلى نهاية نفس حرف لأنه نقل مثل MADAM RACECAR خلينا نشوف هذا انتم جربوا هذا البرنامج للبحث أي حرف أي عنصر في الصف انتم شوفوا انتم جربوا هذا البرنامج للمجموعة كل عناصر في الصف هذا البرنامج لو أي مشكل كلم تقول اكتب رسالة بعدين أنا أعطيك جواب لو أعطي بريد إلكترونية تو أنا سوف أعطي جواب هذا شيتات أنا سوف أرسل في بريد إلكترونية تو هذا البرنامج هذا اثنين صف مصفوفة أول مصفوفة ثاني وسوف يعطينا النتيجة هذا برنامج جديد هذا برنامج هذا شوية طول لكن ما فيش مشكلة هذا برنامج للمضروب هذا مضروب مصفوفة أول مصفوفة ثاني كيف مضروب كيف طريقة شوفها هنا هذا برنامج هذا عندهم جرب النسخة وبعدين تنفيذ طول حتى هنا هذا الدالة هذا تم هذا مؤشر إن شاء الله في محاضرات قادمة تو هذا في دالة على أن نشوف أنتم جرب هذا كله دالة تكرارية recursion function هذا يتكرر نفسه من دالة هذا recursion function وقت يتكرر نفسه تو هتدالة هذا some integer قيمة هذا if m يساوي واحد هو return هذا m else هو يتكرر هذا دالة return m plus m sum it هو يتكرر نفسه اوكي هذا دالة هذا دالة تكرارية النداء دالة اوكي هو يحتاج شوية ما فائدة هو يحتاج شوية شفرة لو هذا في جملة هنا ما في جملة حلقية لو هذا مع جملة حلقية هو يحتاج سطور زيادة تو هذا فرق أنتم يقولون هذا تعريف في اللغة العربية هذا ما يقولوا خليه هذا inline function أنا شرحته هذا في محاضرة أولى أنتم شوفها في محاضرة أولى inline function هذا تعريف دالة هو مترجم لا نحن نكتب دالة في نفس طريقة لكن مترجم هو سوف يكتب في نفس السطر في وقت ترجمة ما فائدة هذا ما فيش هو يحتاج وقت زيادة في وقت تنفيذ هذا فائدة هذا فصل هذا تم هذا ما فيش فيه لأن هذا فيه ما فيش فيه مذكرات هذا ما فيش فيه منهج خلينا نشوفها من محاضرة
تاسع محاضرة تاسع هذا مؤشر مصفوفات في 236. مصفوفات هذا أنا شريته. هذا مصفوفات هذا صف 2 صف مجموعة صف هذا سو هذا مصفوفات عددي. هذا مصفوفات حتى هذا عددي. هذا عددي. تو كيف نحن نكمل هنا الشغل؟ اوكي هنا 2 جملة حلقية، واحد للصف الثاني للعمود والأعمدة. هنا 2 جملة حلقية نحن نستعمل. نحن نشوفها في من هذا مؤشرات في محاضرة قادمة إن شاء الله. نشوفها من مؤشرات في محاضرة قادمة. مع السلامة.